بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع فتح مکہ ءِ بابتا انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ ہشتمی سالا ماہ رمضان المبارک تہا 19 تاریخا، ماہ رمضان ءِ 19می تاریخا، ماہ رمضان ءِ 19می روچا مکہ فتح بیتگ۔ اے ہما عظیمیں فتح انت مسلمانانی تاریخ تہا۔ اور اے مبارکیں فتح ءِ سببا چہ بازیں مردمے پدرندا دین اسلام ءِ تہا داخل بیتا۔ اور اے مبارکیں فتح ءِ سبب ہمشیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ قریش ءِ گوما یک صلحے کتگا، جو مشہور انت پہ اے ناما صلح حدیبیہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہجرت ءِ ششمی سالا۔ اور اے صلح ءِ مدت 10 سالا، 10 سالا دا قریش ءِ مردم مسلمانان سرا حملہ نہ کننت، نہ مسلمان قریش ءِ مردمان سرا حملہ کننت، کس دومیگ سرا حملہ نہ کنت۔ و ہم اشاں اے صلح ءِ شرط و شروطان تہا ذکر کتگا کہ ہر یکے لوٹیت، ہر یکے پسند کن کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عہد ءِ تہا داخل بہ بی، آئی ءَ اجازت انت۔ و ہمے وڑا و ہر یکے لوٹیت کہ آ قریش ءِ عہد ءِ تہا داخل بہ بی، آئی ءَ اجازت ہستا۔ تو یک قبیلہ ہستا، نام تے خزاعہ۔ اے قبیلہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عہد ءِ تہا داخل بیت۔ بمقابلہ دگہ قبیلہ ہستا، نام تے بنو بکر۔ اے قریش ءِ عہد ءِ تہا داخل بیت۔ اے دوئیں قبیلہانی درمیانا، جو قبیلہ خزاعہ انت و قبیلہ بنو بکر، اشانی درمیانا جاہلیت ءَ لہتے ہون بیتگ۔ تو اے دشمنا، اے دوئیں قبیلہ دشمن انت۔ بنو بکرا جو قریش ءِ عہد ءِ تہا داخلہ، آیاں اے صلح یک غنیمتے سمجھے۔ بلے ہو، پرچا کہ آیانا قبیلہ خزاعہ ءِ سرا حملہ کو، آ امن و امان ءِ تہا تاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عہد ءِ تہا داخل تاں، تو وہدے کہ بنو بکر ءَ خزاعہ ءِ سرا حملہ کو، تو آئینی گوما قریش ءَ ہوں بہر زوگوں۔ بہ معنی کہ قریش ءِ مردماں بنو بکر ءَ سلاح دا چیرکانی، تاکہ آ قبیلہ خزاعہ ءِ سرا حملہ بکنت، پرچا کہ آ زاننت کہ خزاعہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ عہد ءِ تہا داخل بیتگ انت۔ تو وہدے کہ آیانا حملہ کو، اشانی مردمے جتاں، آئی ءَ چہ رند قبیلہ خزاعہ ءَ چہ یک جماعتے اتک مدینہ شریف ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا اور آیانا حال دا کہ یا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم، ما شمے عہد ءِ تہا داخل بیتگتیں، یک صلحے بیتگا، 10 سال آئی مدت ءَ کہ کس کسی سرا حملہ نہ کن، لیکن بنو بکر ءَ مئے سرا حملہ کو، واجہ اے کافی نہ انت، قریش ءِ مردماں ہوں خیانت کتا واجہ۔ آیاں ہوں بہر زرتگا کہ آیاں سلاح دا، بنو بکر ءِ مردماں آیاں سلاح دات اور آیاں ہما سلاح زرتاں پدا مئے سرا حملہ اش کو۔ بمقابلہ قریش ءِ مردم نی آ زاننت کہ اشاں عظیم خیانتے کو۔ آیاں زانت کہ ما وعدہ خلافی کتا، مئے درمیان یک صلحے بیتگا، اے مدت 10 سالا، اے جو صلح ءِ عہد کہ محدد بیتگا 10 سال واسطہ، ما اے پروشت، ما وعدہ خلافی کو۔ تو اشاں زانت کہ اشانی گوما غلطی بیتا، لہذا اشاں وتی مستر ابو سفیان رضی اللہ تعالی عنہ، آ ٹیما لیکن مسلمانے نہ، اے صحابی جلیل آ ٹیما مسلمانے نہ، شاید ہمشی کہ اشاں ابو سفیان را دا پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا مدینہ شریفا، تاکہ اے عقدا پدا نوک بکن تو مدتا پدا گیشتر بکن۔ وہدے کہ اتک اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم گورا مدینہ شریفا، پیغمبر صلی اللہ علیہ وسلم گوما ہبری کو، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ہچ جواب نہ دا۔ آئیا چہ رند شو حضرت ابوبکر و حضرت عمر گورا رضی اللہ تعالی عنہما، تاکہ اے دوئیں صحابی جلیل اشی واسطہ سفارش بکناں پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا، لیکن اودا ہوں پدا کامیاب نبی۔ آئیا چہ رند شو حضرت علی بن ابی طالب گورا رضی اللہ تعالی عنہ، آئی گوما ہم ہبری کو، اودا ہوں کامیاب نبیت۔ پد رندا مدینہ شریفا چہ درات روانہ بیت دیم پہ مکہ شریف ءِ نیمگا۔ تو وہدے کہ اے واقعہ پیش اتکگا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ کراما حکم دا رضی اللہ تعالی عنہم اجمعین کہ تیار ببے، ما روگائیں قتالا، ما روگائیں جہادا۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ صحابہ کرام حال داتا کہ مقصد چی ایں۔ اشی گوما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ دعا لوٹے، گوشتی: اللهم خذ الاخبار والعيون عن قريش حتى نبغتها في بلادها۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے دعا لوٹے کہ یا رب العالمین، سوائے صحابہ کراما رضی اللہ تعالی عنہم اجمعین، دگہ یا رب العالمین کس سہی مبی کہ ما روگائیں مکہ شریف تہا قریش قبیلہ گوما جنگ کنگا۔ تو حقاً یک مردمے ہوں سہی نبیت، یک قبیلہ یک مردمے ہوں سہی نبیت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے ارادہ کتا علیہ الصلوۃ والسلام۔ شاید ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی ہمراہ بیت، چہ مدینہ شریف ءَ چہ در اتکا اور اشانی تعداد 10,000 مردم تا۔ ادا سبحان اللہ شیخا مختصراً ذکر کتا، لیکن اشی خلاصہ چو اے وڑا انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی گوما یک جاگہیا نازل بیتا، شپ ٹیما اشاں اودا آس روک کو، پدا اے آس سک باز تا، لہتے روایتاں تہا اتکا کہ 10,000 آس بیتگاں۔ تو ابو سفیان لہتے مردمانی گوما یا، آیاں وہدے کہ اے آس دیتاں، آ حیران بیتاں، گوشتے کہ اے کیاں؟ اشاں گو قبیلہ بنو خزاعہ انت، ہمایاں کہ بنو بکرہ ان سرا حملہ کتگا اور ما کمک کتا، ما چیرکانی سلاح داتا۔ ابو سفیان گو بنو خزاعہ، اے جو قبیلہ خزاعہ انت، اشانی تہا انچو طاقت نے کہ آ انچو آس روک بکنا، آ انچو مردم نے۔ تو ہمے درمیانا حضرت عباس رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو آ ابو سفیان آواز گوش داشت و پجا آورتے۔ گوشتے، ابو سفیان توے؟ گوشتے، بلے ہو منا۔ تو آئی ہوں حضرت عباس پجا آورت۔ ابو سفیان حضرت عباس رضی اللہ تعالی عنہ پجا آورتے۔ آئی چہ رند حضرت عباس رضی اللہ تعالی عنہ ابو سفیان وتی سواری سرا سوار کو، گوشی، برے من ترا براں پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوما حبر بکا، بچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ترا چی گوشی۔ تو اے روانہ بیتاں پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا، رایا روگا حضرت عمر دی، ابو سفیان انت، حضرت عباس رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکو پشتا سوار انت سواری سرا۔ تو حضرت عمر شنی رندا کپت، گوشتے، ابو سفیان انت، اے مئے بلاہیں دشمنے، پرچا کہ انچو کہ ما گوشتگا، آ ٹیما حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ مسلمانے نہ۔ تو حضرت عمر ارادہ کو کہ ما ابو سفیان گراں، لیکن حضرت عباس رضی اللہ تعالی عنہ وتی سواری گو تیزی گوما زرت و حضرت ابو سفیان پندا پیغمبر صلی اللہ علیہ وسلم کرا رسینت۔ وہدے کہ ابو سفیان ات پیغمبر صلی اللہ علیہ وسلم گورا، پیغمبر صلی اللہ علیہ وسلم شن درمیان پدا لہتے حبر بی۔ خلاصہ ہمیش انت، تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ او ابو سفیان، آیا ٹیم نیتکا نی تو اسلام قبول بکنے، وتی اسلام اعلان بکنے؟ تو ابو سفیان وت ارشاد فرمائنی، گوشتی، ما انگا تا ہوں دو دل تا، آیا اسلام قبول بکنا ولا اسلام قبول مکنا؟ تو آیا رند حضرت عباس رضی اللہ تعالی عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ناکوا گو ابو سفیان واسطہ گوشی، ابو سفیان اسلام قبول بکانی بس انت۔ تو انگا انی اسلام قبول کنے جوڑ انت، انگا قبول نہ کنے گڑا آئی ء رند تو وتی مستر وتے۔ تو گندگا تعداد مسلمانانی گا۔ پدا ابو سفیان سہی بیت نا کہ اشانی مقصد چیا؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی رضی اللہ تعالی عنہم اجمعین کہ 10,000 مردم، اشانی نی مقصد چی؟ روگیاں مکہ فتح کنگ واسطہ۔ تو شاید ہمشی کہ ابو سفیان رضی اللہ تعالی عنہ ہمودا وتی اسلام اعلان کو، دین اسلام اشیا ہمودا قبول کو۔ ہما مجلسا، ہما دیوانا۔ آئیا چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت عباس وتی ناکو رضی اللہ تعالی عنہ حکم داتے کہ ابو سفیان بزیر، برے کوہ کرے اوشتارین، یک تنکیں جاگہیا بلدے، ہمودا شما اوشتاتگے، صحابہ کرام روان کنا، کتیبہ نی شکلا، قبیلہ نی شکلا، بلے ابو سفیان شان نہ چاریت، پرچا کہ صحابہ کرام تعداد سک بازیں، 10,000 صحابی جلیل انت رضی اللہ تعالی عنہم اجمعین۔ تو شاید ہمشہ کہ یک یک قبیلہ گوزگائیں، ابو سفیان شان گندگائیں، ہر یک قبیلہ گوزی، یہ قبیلہ یک جھنڈا گوں۔ تو ہرچ قبیلہ وہدے کہ گوزی ابو سفیان حضرت عباس جست کنت رضی اللہ تعالی عنہما، گوشی کہ اے کجام قبیلہ؟ گوشتے کہ اے فلان قبیلہ۔ گوشتے منا شانی کارا کار نہیں۔ حتی کہ یک کتیبہ گوست، چوشیں کتیبہ کسا نہ ایتگ۔ تو حضرت ابو سفیان حضرت عباس واسطہ ارشاد فرمائنی رضی اللہ تعالی عنہما کہ اے کیاں؟ اے چونیں عظیمیں کتیبہ اے؟ اے کجام قبیلہ انت؟ گوشتی کہ اے انصار مدینہ رضی اللہ تعالی عنہم اجمعین، اور اشانی جو جھنڈایا انصار مدینہ حضرت سعد ابن عبادہ گونا رضی اللہ تعالی عنہ۔ وہدے کہ انصار مدینہ چہ ابو سفیان کرا چہ گوستا، حضرت سعد ابو سفیان واسطہ گو رضی اللہ تعالی عنہما، گوشتی کہ مرچی جنگ روچ انت، مرچی کعبۃ اللہ حلال کنگ بی۔ پدا آئی ء چہ رند وہدے کہ انصار مدینہ رضی اللہ تعالی عنہم اجمعین آ گوستاں، آئی ء چہ رند نی دگہ قبیلہ اتکاں گوستاں، حتی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء کتیبہ اتک علیہ الصلوۃ والسلام ء، اور ابو سفیان ء پیغمبر صلی اللہ علیہ وسلم حال دا کہ حضرت سعد ء منا اے وڑا گوشتا، مرچی جنگ روچے، مرچی کعبۃ اللہ اے وڑا کنگ بی۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ حضرت سعد ء راست نہ گو، مرچیگیں روچا کعبۃ اللہ تعظیم بی اور مرچیگیں روچا کعبۃ اللہ گد گورا دیگ بی، ہما کہ گد انت کعبۃ اللہ۔ پدا آئی ء چہ رند پیغمبر صلی اللہ علیہ وسلم ء صحابہ کرام حکم داتا، سبحان اللہ، دا شیخ مختصراً ذکر کتا۔ بہرحال، ای خلاصہ ہمیشیں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء صحابہ کرام حکم داتا، لہتے صحابہ کرام جھنڈا داتگ تے، حضرت خالد بن الولید ء، حضرت زبیر بن العوام ء رضی اللہ عنہما، پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانی واسطہ ارشاد فرمائنت کہ شما مکہ چہ اے نیمگا داخل ببے، شما چہ آ نیمگا داخل ببے، لہتی چہ اے نیمگا داخل ببے۔ و ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم گوشتگا کہ ہر یک شخصی مسجد الحرام تہا کہ داخل بی، آ بزاں امن و امان تہا، آئی ہچ مکنے۔ و ہمے وڑا ہر یک شخصی حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ لوگا داخل بی، آ ہوں امن و امان تہا، آئی ہم ہچ مکنے۔ غرض قتالے نہ انت، غرض جنگے نہ انت، الا پیغمبر ارشاد فرمائنت، انگا یکیا گوں شما گوما جنگ کو، شما سرا حملہ کتے، شما ہم آئی سرا حملہ بکنے، شما ہم آئیں بجنے۔ ہوں اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتگا کہ چار پنچ ہنچی لہتے مشرکان نام پیغمبر گے، گوشتی، اشاں شما ہر جاگہ گندے اشاں بجنے۔ بلے ہو، گوشتی، انگا اے شما دیتاں کہ اے کعبۃ اللہ سرا درنگا، اشاں گوں ترا کعبۃ اللہ لچارینتگ، اشاں ہمودا ہوں بجنے۔ شاہد ہمشی کہ وہدے کہ مکہ مردمان دی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم یک عظیم تعدادی گوما اتکا، تو کسا جرأت نہ کو کہ آ اشانی گوما جنگ بکناں، کہ اشانی با مقابلہ بوشتاں، الا انچو کہ ما ذکر کتگا کہ لہتے مردمانا مسلمانان سرا حملہ کو، لیکن پد رندا ہوں آ جتنتے، آ رندا جتنتے و تتکاں آ۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جھنڈا جو حضرت زبیر ابن العوام رضی اللہ تعالی عنہ ہمائی دستایا، حکم داتے کہ منی جھنڈا بزیرے یک جاگہے کننتی الحجون، اشیا ہمودا کل کنے۔ پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم مکہ تہا داخل بی، یک عظیم فتحی گوما۔ رب العالمین سبحانہ و تعالی نصرت داتا، رب العالمین سبحانہ و تعالی کامیاب کتا، رب العالمین سبحانہ و تعالی اے فتح مبین این نصیبہ کو۔ لیکن ما بچاریں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مکہ تہا چی پیما داخل بی؟ آیا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں تکبر گوما داخل بی؟ گوں غرور گوما داخل بی؟ نہ، ابداً۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں تواضع گوما داخل بی۔ سر مبارک علیہ الصلوۃ والسلام جہل انت، رب العالمین دیما عاجزی اظہار کنگا انت، حتی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سر مبارک ہمے وڑا جہلا کہ پیشانیگ مبارک سواری ہم لگیت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہشتر سرا سوار علیہ الصلوۃ والسلام۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم مکہ تہا داخل بی گوں تواضع گوما، سر مبارک جہل انت و ای آیت کریمہ وانگا انت، انا فتحنا لک فتحا مبینا۔ پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم شو مسجد الحرام تہا داخل بی اور گندی کہ کعبۃ اللہ کش و کر و گورا 360 بت ہستیں، باطل معبود کہ شان وت جوڑ کتگاں قریش مردمانا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قوس دستایا، محجن داریا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہمیں زو اور اے چگل داتنتے، جتنتے گوش گوما۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانا جنگا انت و چگل دیگا انت، اے بتانا، باطل معبوداں، اور اے دوئیں آیت کریمہ وانگا انت، وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ و اے آیت کریمہ ہوں پیغمبر صلی اللہ علیہ وسلم وانت، قل جاء الحق وما يبدئ الباطل وما يعيد۔ تو اے 360 بت نی کپانا وتی دیمن سرا۔ پدا یہ چرند پیغمبر صلی اللہ علیہ وسلم کعبۃ اللہ تہا داخل بی اور اودا پیغمبر صلی اللہ علیہ وسلم دی کہ اودا پوٹو موجود انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم دا کہ اشاں دیر بکنے، اشاں چست بکنے، اشاں گار بکنے۔ تو دیر اش کتاں، گار اش کتاں۔ پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم کعبۃ اللہ تہا دو رکعت نماز ونت۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دوئیں رکعت کہ ونتاں و ہلاس کو، پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم شو کعبۃ اللہ چاریں نیمگا، چاریں کونیا، اودا پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ مزنی بیان کو، تکبیری ونت، اللہ اکبر۔ و ہم پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ توحید ہوں اودا بیان کو، لا الہ الا اللہ۔ پد رندا پیغمبر صلی اللہ علیہ وسلم کعبۃ اللہ دروازگ دپا اشتاتا۔ قریش مردم جہلاینت و پیغمبر صلی اللہ علیہ وسلم چارگاینت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانی گوما مرچی چی کنت؟ چی فیصلہ کنت پیغمبر صلی اللہ علیہ وسلم؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، رب العالمین سبحانہ و تعالی توحید بیان کو، رب العالمین تعریفی کو سبحانہ و تعالی، پندا ارشادی فرمائیت کہ یا معشر قریش، ما تظنون انی فاعل بكم؟ او قریش مردماں، شما چی گوشے، شمے گمان چی انت، ما شمے گما چی کناں؟ تو قریش مردماں ارشاد فرمائنت، گوشتے کہ خیرا، تو مے گما خیر کنے، پرچا کہ تئی جند ہوں کریمے اور تئی پت ہوں کریمے بیتا۔ اخ کریم و ابن اخ کریم، تو کریمی ئے و کریمی ئے چکے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من شمارا ہمے چیزا گوشاں، ہما کہ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام وتی براتانی واسطہ گو۔ سورت یوسف ءِ آیت نمبر 92، لا تثریب علیکم اليوم یغفر اللہ لکم وهو ارحم الراحمین۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ اذهبوا فانتم الطلقاء، بروئے شما آزادے۔ سبحان اللہ بحمدہ، سبحان اللہ العظیم۔ ادا بایدیں انسان کمکے بوشتی و کمکے بسوچیت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم اللہ سبحانہ و تعالی مرچی فتح مبین شن نصیبہ کو، رب العالمین شن نصرت دا، کامیاب کتاں رب العالمین۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اے نہ سمجھے کہ اے یعنی یک موقع کہ ما انتقام بکناں، ما پدا وتی بیراں بزیراں، ما وتی بدلہاں بزیراں، پرچا کہ اے ہما قریش مردماں کہ اشاں پیغمبر صلی اللہ علیہ وسلم شدید اذیت و تکلیف داتگ۔ 13 سالا اشاں پیغمبر صلی اللہ علیہ وسلم تکلیف کو، 13 سالا اشاں پیغمبر صلی اللہ علیہ وسلم اذیت دا، لیکن اشی باوجود ما گندے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی اعلان کو؟ معافی اعلانی کو، بروئے شما آزادے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم معاف کتا علیہ الصلوۃ والسلام۔ تو اے پیغمبرانی اخلاق ہمیشہ علیہم الصلوۃ والسلام، اے عظیم مردمانی اخلاق ہمیشہ صلوات اللہ وسلامہ وبرکاتہ علیہ۔ تو شاہد ہمشے گوں اے فتح مبین گوما کہ رب العالمین سبحانہ و تعالی اے مبارکیں فتح صحابہ کرام نصیبہ کو، اے فتح وجہ چے بازیں مردمے، بازیں قبیلے دین اسلام تہا داخل بیتا۔ گوں اے مبارکیں فتح گوما مکہ نی مسلمانی ملکی بیت اور آئی تہا شرک جاگہا توحید قائم بیت اور کفر جاگہا ایمان قائم بیت۔ و اودا کہ آ شرک و مشرک کہ موجود تاں، آ باطل معبود، آ بت، آ درست ختم و ہلاس بیتاں۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع فتح مکہ بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات و ہم رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔